ثم الفاتحة. يقرأ يجون إيقنا مصلين قرأ سورة الفاتحة يجون قرأ سورة فاتحة داني قرأ. بتمامها. ثم تمامها إسي قوتونا وجين قرأ. والبسملة منها. والبسملة يجون بسملان أمو منها ججون إسير رأي كبك بادو يجون فاتحة رأي. وهي ركن. وهي يجون فاتحة قرأ كن ركن يجون أمالي أطبا صلاة لا تصح الصلاة. إلا بها. لا تصح الصلاة صلاة فيان تاتو إلا بها يفاتحان كيس قرأمت ملي. فيجب على الأعاجم. فيجب على الأعاجم يجون قرتين دبقا ورا عجما كقبي عربا دبتشون تندين سنرتني وجبا حفظها فاتحة حفظني وجبا يجون تفدك. فمن لم يستطع. فمن لم يستطع نمن مو فاتحة خطا قبي عربا تنجتشون تندين. أجزأه. غير المغضوب هجو غير المغضوب أنا أكنا ملي متمانو جتشون تندو غير يوجري ويقرأ فاتحة غير المغضوب جتشون ويقرأ ولا الضالين انقرأني بر يو كسملي دبه. أجزأه. أجزأه إساف گیا. أن يقول. أن يقول جتشونا إساف گیا. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله. أكن جتشونا گیا في جتشونا بولے. سبحان الله. يعني فسر سبحان الله يقول كل من كربيتي. والحمد لله. رب شريك قباتشر يقول كل الله والحمد لله بارون كربيتي. ولا إله إلا الله. أنجر إلا الله الله ملي والله أكبر. ربي تو در قدانا. ولا حول. ولا حول قروم تقلن نافنجر ولا قوة إلا بالله. تقلن تنين هم طولان في الرادي بسنا فنجر إلا بالله إلا بعون الله. غرغار سربي تيو تاتي ملي. والسنة في قراءتها. والسنة قراء رسولا في قراءتها. فاتحة قرأوا خيزت قرأت قراء رسولا أمو. أن يقطعها آية آية. جتون اسم مرونا آية آية جتون آية آية تممرتي قرأوا. الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين جتك قرأوا ملي. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله الرحمن الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. كيف كرمت؟ يقف على رأس كل آية. أكدت مرغن كان يقف وجهن الأبة نمتشك على رأس كل آية. متى كل آية أردت قرتي دبقاني الأبتا تتابات ديما فاتحة خيزة فيقول نجاقنو بسم الله الرحمن الرحيم. ثم يقف. ثم يقول حفور بابتا. ثم يقول ويقنا نجا الحمد لله رب العالمين. ثم يقف. ثم يقول ثم يقول نجا الرحمن الرحيم. ثم يقف. ثم يقول مالك يوم الدين. ثم يقف وهكذا إلى آخرها. وهكذا كانت قراءة النبي صلى الله عليه وسلم كلها. كانت قراءة الرسول يقف على رؤوس الآية. ميكم يقف على رؤوس الآية متوتي آية متى آية الرب تججو ولا يزلها بما بعدها. ولا يزلها آية دراخنا متنسو بما بعدها وانسي بودا تمتنسو. وإن كانت هاتات اللي متعلقة المعنى بها. متعلقة المعنى جاء معنات تررات اللي هاتات بها ججم بما بعدها وانا الشمبودات اللي تررات هاتات خلاص قرتي دوبا ملي ندوان دابا. ويجوز قراءتها. ويجوز يجون نبقى قراءتها فاتحة نقرؤون نبقى مالك وملك. مالك يوم الدين جتي قرؤون نبقى ومالك يوم الدين. ومالك يوم الدين جتي قرؤون نتها جتو أنا جتو مالك يوم الدين في ملك يوم الدين اندنو موتي ويا جدا جتو. قراءة المقتدي. قراءة المقتدي يجون أما اللي نمتجي إمامتي لتفاتيها قرؤون التنودب لها. Kanaaf gartee lahaa faatihaa tana qara'u. ويجب على المقتدي أن يقرأها. ويجب jechuun ammallee ni wajjaba an yaqdaa على المقتدي. على المقتدي namtichi imaamatti hidhatu gartee duba qara'uun ni wajjaba. أي وراء الإمام. Imaama boodaa qara'uun ni wajjaba. في السرية وفي الجارية أيضا. Salaata gartee duba ammallee iccitiidha kanaami salaata gartee qiraatii dhoysaa godhanii qiraatii qaqqabanii qara'anii fi وفي الجارية. وفي الجارية jechuun salaata qiraatii ol fudhatanii qara'an keessattis qara'uun gartee duba gaanii wajjaba jedhe. أيضا. أيضا jechuun ittuu deebinee hoggaadam qara. إن لم يسمع قراءة الإمام. Yoo qiraatii imaamaa kan dhageenye. أو سكت هذا. Oo sakataa jechuun yoo haazaa jechuun yookaan imaamni kacallise yoo ta'e jechuu ba'ada faraaqihi minhaa. بعد فراغه منها. Imaam qiraatii qur'aana irraa eega raawwatee qiraatii faatihaa irraa eega raawwatee booda sakatatan. Kacallise yoo ta'e sakatatan calleessa tokko. ليتمكن فيها. Liyatamakkana akka mijjeeffatuuf fiihaa calleessa san keessatti. المقتدي من قراءتها. Namtichi gartee duuba gaa isatti hidhate min qiraatihaa faatihaa qara'uudhaaf gartee duuba gaa ammallee akka mijjeeffatuuf ka callisu yoo ta'e hafuura gartee duuba gaa dheeraa baafachuuf manni faatihaa qara'uuf yoo ka callisu ta'e kanaas gartee achi keessa qara'a jechuun yeroo hiree hirkate calleessa imaamaa irraa hiree hirkate yeroo san keessa saammata jechuudha qara'uuf. وإن كنا نرى. وإن كنا jechuun nuti haataanu illee naraa kayaanu anna haadha sukuuta. أن هذا السكوت لم eega يثبت. Faatihaa fixatee gartee duuba gaa calleessi kun lam yasbut fi sunnati. في السنة. Sunnaa keessatti sabannee imaamni eega faatihaa fixe haa callisu wanni juun jirtullee jechuu haa yaannu. القراءة بعد الفاتحة. Nuti yoo kan harkatu taate jedhe. وقد ذكرت مستند من ذهب إليه يجون دوقا وما يرد في السلسلة الحديث الضعيفة. هيا. القراءة بعد الفاتحة. القراءة بعد الفاتحة إيقا فاتحة قرأني قرتي دوقا حكمي قرأوا التنو دبتا. ويسن أن يقرأ. إيقا فاتحة سورة إذا أتشو واجب مو سنة. ويسن يجون سنة نقول أن يقرأ قرؤون. بعد الفاتحة. بعد الفاتحة إيقا فاتحة في تنيبود سورة أخرى. سورة أخرى. سورة برا قرؤون قرتي دوقا ملي كنام سنة نقول. حتى في صلاة الجنازة. صلاة جنازة خيست. أو بعد الآيات. آية دوبا أو بعد الآيات يوقع قري آيات قرؤون لين قرتي سنة في الركعتين الأوليين. ركعت لمان درا قرتي صلاة ركعت سدي ركعت وقاو أفري وقاته ركعت لمان irraa duraa keessatti qara'uun sunnaadha jedhe. ويطيل القراءة بعدها. ويطيل القراءة jechuun qiraatiin ni dheeressa ba'dahaa jechuun eega gartee faatihaadhaatiin ni dheeressa. أحيانا. أحيانا zamana garii hedduu dheeressa. ويقصرها أحيانا. ويقصرها eega faatihaadhaan gartee ni gabaabsa jechuudha duba gaammallee أحيانا zamana garii. لعارض سفر. لعارض سفر jechuun gartee duba gaa haajaa safara dhufaa safaraatiif jecha gabaabsa jechuudha. أو سعال. Oo su'aalin jechuun yookaan gartee qufaan faan itti dhufee gartee qaraatii oofuu dhorkuuf gabaabsa. أو مرض. Yookaan gartee duba gaammallee dhukkubni faan itti dhufee dhaabbachuu dadhabuuf gabaabsa. أو بكاء صبي. Yookaan gartee isa duubaa ijoolleen booyuudhaaf gabaabsa. Haadha irratti gartee duba gaa jabaachuun ooluu dafeetiin salaata irraa bahan jedhe. وتختلف القراءة. وتختلف القراءة jechuun qiraatiin rasuulaa dheeressuu fi gabaabsuu keessa wal dhabdi. باختلاف الصلوات. Salaatuuwwan shanan gartee wal dhabuudhaan wal dhabdi. فالقراءة في صلاة الفجر. Jechuun qiraatii salaata fajrii keessatti. أطول منها. Isirra dheertuudha. في سائر الصلوات منها qiraatii الخمس. isaarra dheertuudha fi salaatiin fi saa'iri salawaat الخمس jechuun cufa salaatuuwwan shanan keessatti cufa salaatuuwwan shananiirra qiraatii gartee salaata fajrii keessatti taatee turre dheertu. ثم الظهر ثم العصر والعشاء. Dheeressuu keessatti ثم العصر eegana asrii itti aana. والعشاء. Mallee gartee duba gaammallee والعشاء ishaa itti aana. ثم المغرب غالبا. Eegana gartee zamana hedduu keessa maghribaatu itti aana. والقراءة في صلاة الليل. قراءتي صلاة الليل قراءة صلاة الليل keessatti taatee. أطول من ذلك كله. أطول jechuun irra dheeraadha min daalika kulli cufa salaata fardiidhaa kan dubbannee kanarra caala irra dheeraadha jedhe. والسنة. والسنة قرار رسول إطالة القراءة في الركعة الأولى. في الركعة الأولى jechuun qiraatii dheeressuudha rakaata duraa keessa salaata hundarraa. أكثر من أكثر من الثانية. الثانية rakaata lammaffaarra hedduu gartee duba kaaqa duraa keessa dheeressu. وأن يجعل القراءة في الأخريين. Gartee. في الأخرين ركعة لمان بودا أكثر من الأوليين. غبا أكان غباب دوغل أولى من الأوليين ركعة لمان درانا. قدر النصف. قدر النصف يجون تكتة والكتة دوغا قراتي صلاة ركعة درات ديبي سورة. الله سبحانه وتعالى أعلم.